بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ موت یک ہنچیں حقیقتے کہ اشی ءَ چہ تچگ نیست۔ اور اے اللہ ءِ قانونانی ہما قانونے کہ اشی ءَ چہ نہ نبی بچتگاں، نہ اولیاء بچتگاں، کس پشت نہ کپتا۔ الموت قدح كل نفس شاربه، والقبر باب كل نفس داخله۔ موت ہر زندگین سرا کیت، مزنین سرا کیت، کسانین سرا کیت، مردین سرا کیت، جنین سرا کیت، نیک سرا کیت، بد سرا کیت، سیرینے بہ بی یا غریبے بہ بی، کیت ہر کسی سرا۔ ہمائی سرا کیت کہ آ نہ وتارا بچینت کن و نہ آئی ءِ کش ءُ کر ءِ نندوکیں وارث آئی ءَ بچینت کناں۔ آ طاقتوری بہ بی آئی سرا کیت، آ کمزور نزور بہ بیت ہم آئی سرا کیت۔ ہر حالا اشی ءِ تام چشگی ایں۔ اللہ سبحانہ و تعالی فرمان: وما جعلنا لبشر من قبلك الخلد۔ و ما نداتگ چہ تو پیش ہچ یک انسانیا ہمیشگی زندگی۔ أفإن مت فهم الخالدون۔ آیا اگاں تو مرتے، گڑا آ پشت کپنت پہ بن؟ كل نفس ذائقة الموت۔ ہر یک ساہدارے چشوک انت مرگ ءِ تاما۔ بخاری ءِ یک روایتے ءَ ابو ہریرہ رضی اللہ عنہ ءَ چہ روایت ایں، أرسل ملك الموت إلى موسى، موت ءِ فرشتہ موسی علیہ السلام ءِ نیمگا راہ دیگ بی۔ فلما جاءه صكه، جب فرشتہ اتک موسی علیہ السلام ءِ کرا، گڑا آئیا موسی علیہ السلام ءَ آئی ءَ شہماتے جت۔ فرجع إلى ربه فقال، گڑا فرشتہ واپس شت وتی رب ءِ کرا و گوشتے، أرسلتني إلى عبد لا يريد الموت، تو منا ہنچیں مردمے نیمگا راہ داتا جو موت ءِ واہشت نداری۔ قال ارجع إليه فقل له يضع يده على متن ثور فله بما غطى يده بكل شعرة سنة۔ اللہ سبحانہ و تعالی گوشت، تو واپس برو اور اشی ءَ بگو یک گوکے ءِ بڈ ءِ سرا دستا ایر بکن و ہمیچو پٹ آئی دستا کیتیں، ہر یک پٹے ءَ یک سالے آئی واسطہ۔ قال أي رب ثم ماذا؟ قال ثم الموت۔ قال فالآن۔ گڑا موسی علیہ السلام ءَ جست کت، اے منی رب، اشی ءَ چہ رند چے بی؟ اللہ سبحانہ و تعالی فرمائنت، پدا موت ایں۔ گڑا موسی علیہ السلام ءَ گوشت کہ اگاں موت ایں، گڑا ہنی منظور ایں، ہنی قبول ایں۔ اے حدیث ءَ چہ ہمے معلوم بیت کہ موت ءَ چہ بچگ نے، ستر تو دراجیں زندگی بگوازینے۔ موت یک ہنچیں چیزے کہ آ وتی وقت ءِ سرا کیت، نہ یک ساعتے پیش کپی و نہ یک ساعتے دیر کن۔ ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون۔ وہدے کہ کسے ءِ وقت کیت ایں، گڑا اللہ سبحانہ و تعالی آئی ءَ وہد نہ داں۔ و ہرچی کہ شما کنے، اللہ سبحانہ و تعالی شری سرا زانت شاں۔ موت وتی مقرریں وہد سرا کیت، ہرچ حالتا بے تو و ہر جاگہا بے تو۔ وما تدري نفس ماذا تكسب غدا۔ یک نفسے نزانت کہ آ باندا چے کٹیت۔ وما تدري نفس بأي أرض تموت۔ یک نفسے نزانت کہ آ کجام زمین سرا میری۔ إن الله عليم خبير۔ بے شک اللہ سبحانہ و تعالی زانوکیں و ہر چیز ءَ چہ باخبریں۔ کس نزان کہ منی موت کجا کیت ایں، لوگا کے، لوگا چہ ڈنا کے، وطنا کے، دگہ ملکیا کے، جوانیا کے، پیریا کے، وتی خواہش پورا کنگا باں کے، کس نزان موت کجام ٹیما کے۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة۔ شما ہر کجا کہ بہ بئے، موت کیت ایں۔ اگاں شما بندیں کلاتا ہم بہ بئے، و کس موتا چہ تتک نہ کن۔ قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم۔ بگوش کہ ہمے موتا چہ شما تچگا ئے، اے شمارا کیت و رسی۔ ثم تردون إلى عالم الغيب والشهادة۔ پدا شما ہما ذات ءِ نیمگا واپس کنگ بے، ہما کہ چیرینا و ظاہرینا زانت۔ فینبئکم بما کنتم تعملون۔ پدا شمارا سجیں کارانی بارہا خبردار کنگ بی، حال دیگ بی۔ ہمیچو آیات کہ ما ہنی ذکر کت، ونت، اشانی خلاصہ ہمشیں کہ موت یک ہنچیں حقیقتے کہ اشیا چہ بچگ نیں اور اے وتی وقت ءِ سرا کیت۔ ہما وقت کہ منا معلوم نہیں، مارا معلوم نہیں، و ہرچ حالتا کیت، چاہے یکے اشیا پسند بکن یا پسند مکن۔ پمیشکا ہر انسانا ضرورتیں کہ وتی موتا چہ پیسر وتی وقت ءِ فائدہ چست بکن۔ اشی اللہ سبحانہ و تعالی اطاعت و فرمانبرداریا و رندگیری اللہ سبحانہ و تعالی گے بلگائینی، تاکہ جب اشی موت بیئے، اشی رب اشی چہ رازیگ بہ بی۔ ورنہ انسان وتی زندگی ءِ مستی ءِ تہا ایں، وترا وت رد دیگا ایں کہ من رندا نیکی کناں، رندا توبہ کناں، ٹیم سک باز ایں، بلے ہمے حالت ءَ اشی سرا موت کیت ایں اور اے جو استیں بدبختی ءِ شکار بی۔ اللہ مارا و شمارا درستاں شریں موتے بداں۔ اللهم إنا نسألك حسن الخاتمة. بارك الله فيكم وجزاكم الله خيرا. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين.